ݙو چار ݙینہہ توں ہک معاملہ ذاتی طور تے میرے نال، میرا زندگی اللہ دے وس اچ ہے، میری موت دا مالک وی میرا اللہ ہے، لیکن میں ٻول نہیں سڳدا، میرا ساہ ویسی ایں ڳالھ اچ، میں جان دے نذرانے ݙیساں، لیکن ہک شے جیڑھی تساں خوشی محسوس کرو بھئی اکرم حجاݨہ ڈیلیٹ تھیسی۔ اکرم حجاݨہ ہک نہیں، اکرم حجاݨے دے خاندان دا نام ہی اکرم حجاݨہ ہے۔ قبر قبرستان اچ ہوندی، لیکن میری گھر دے اڳوں قبر بݨی ہے۔ اللہ معاف کرے، نہیں، عزت محفوظ کریندے ہوئے میری جان وی چلی ونڄے تے پرواہ کائنی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ 24 ذی الحج، 1 جون، 16 آہڑ تے سوار دا ݙینہہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال تہاݙی خدمت اچ حاضر ہے۔ امید کرینداں تساں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اڄ دی ویڈیو دے وچ ساݙے علاقے پچادھ دے وچ ݙو اہم طاقتیں دے درمیان لڑائی دی تہاکوں کہانی سݨویساں۔ ہک ایف I R کٹیج ڳئی ہے پولیس ملازم سردار اکرم خان حجاݨہ دے اتے۔ اے کیا ڳالھ ہے، ایندے اتے اکرم خان حجاݨے دا کیا موقف ہے، اے ایف I are the کہانی کیا ہے، ایندے اتے تھوڑا جیہاں ڈسکس کریسوں۔ ٻی ڳالھ کریسوں، کل سندھ حکومت نے گاݙیاں دے اسپیشل نمبر نیلام کیتن۔ کیڑھا نمبر کتنے دا وکے، حیرت انگیز ڳالھیں ہن۔ اساں لوگ جیڑھے بجلی دے بلیں دے ہوٹے خودکشیاں کریندے پیوں، انہیں لوگیں خصوصی نمبر جیڑھے ہن، او کتنے روپے دے گھدن، اے تہاکوں میں ݙسیساں۔ ٻیا ہک لسٹ آئی ہوندی ہے اڄ، بے نظیر انکم سپورٹ پروگرام والے کڈھی ہے۔ جیڑھے بے نظیر انکم سپورٹ پروگرام دے تحت سرکاری ملازم پیسے گھندے رہ ڳن، انہیں دے اڄ محکمہ تعلیم دی جیڑھی ہے نا لسٹ انہیں جاری کیتی ہے۔ ایندے بارے تہاکوں تھوڑی جہی تفصیل ݙسیساں، ایہی وݙے کم دی ڳالھ ہے۔ چھیکڑ دے وچ ڈسکس کریسوں اکرم خان حجاݨے دے اتے تھیوݨ والی ایف I R کوں۔ بھلا اڄ پہلی آئی، ماشاءاللہ پٹرول دے ریٹ he ودھ ڳئن، ڈیزل دے ریٹ he ودھ ڳئن، اے کتنا ودھن اے ہی تہاکوں ݙسینداں۔ لیکن اوں کنے پہلے گزارش اے ہے کہ اگر پہلی دفعہ آئے ٻیٹھو یوٹیوب چینل وکھری ڳالھ دے اتے، تے ایکوں سبسکرائب کر گھنو، ولا شروع کروں اڄ دی ویڈیو۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔ امید ہے میݙی ریکویسٹ دے اتے بھراویں سبسکرائب کیتا ہوسی۔ اوندے بعد پہلی جیڑھی ݙانگ لڳی اڄ ساکوں پہلی تاریخ دے حوالے نال، اوندا تہاکوں کجھ ݙساں چا۔ پٹرول 7 روپے 45 پیسے فی لیٹر اضافہ کر ݙتا ڳئے۔ ڈیزل دے وچ 9 روپے 56 پیسے فی لیٹر اضافہ کیتا ڳئے۔ گیس، بجلی تاں آٹومیٹک ہی مہانگی تھیوݨی ہوندی ہے نا۔ اے ہے ساݙی ریاست پاکستان، ایندے وچ کوئی پالیسی کائنی کہ پیسہ کیویں کٹھا کرݨا ہے۔ انہیں کوں صرف ایہو کوئی ݙا آ ڳئے کہ بجلی مہانگی چا کرو، تیل پٹرول مہانگے چا کرو، ولا جیڑھا ہے عوام کنے اے پیسے کڈھو تے ریاست کوں چلاؤ۔ خیر، بھوڳݨے دا کیا کر سڳدوں؟ او مثال ہک مشہور ہے کہ ہک بندہ ڈھٹھا کھوہ دے وچ، تے پچھے ٻاہروں بندے آئے، جلے انہاں کوں پتہ لڳ ڳیا، انہیں ݙٹھے بندہ کھوہ اچ ڈھٹھا کھڑے، اینکوں کڈھو، سکیم کرو۔ او پوزا پیا ݙیوے، کھوہ دے وچوں کھڑا ہویا، یار میکوں کڈھدو تے کڈھو، نہ تے میں کݙے منہ ݙیندا وے۔ پر نامرادا، توں تاں کھڑی کھوہ اچ ڈھٹھا، توں نکل سڳدی مڑی، تے ڳجھے تیکوں کڈھسی نہ۔ ہݨ اے دڑکا جو ݙیندا پئیں، بھلی میں انہاں دے منہ ݙیندا کݙاہیں، بس ڳالھ ساݙی او ہے، اساں ڈھٹھے تے کھڑوں کھوہ دے وچ۔ ہݨ ڳالھ کریسوں بے نظیر انکم سپورٹ پروگرام دی۔ 450 ارب کنے زائد دی رقم ایں پروگرام دے واسطے بجٹ دے وچ رکھی ڳئی ہے۔ لیکن او ہک مثال مشہور ہے کہ کیاڑ جیڑھے ویلے سنڄا تھیا ہا، پچھوں پراݨے کھاتے چا آندا ہا، انہاں کوں پھلیندا ہا ٻیٹھا، ݙیکھاں بھلی متاں کوئی ایہو جیہاں کھاتے دار نکل آوے جئیں کنے پیسے گھنݨے ہوون تے کجھ پیسے آ ویسن۔ ساݙی حکومت دا ہی حال تھئے اوہو۔ ہݨ تاݨی اندھا دھند ہر کہیں کوں پیسے ݙتے نے، ݙتے نے، ننھے پتہ کیتا اے گھنݨ والے حقدار ہن یا نہیں حقدار۔ ہݨ خیال آئے جو بھلی ذرا چھان بین تے کرو۔ اڄ جیڑھی لسٹ آئی ودی، او محکمہ تعلیم دے جیڑھے ملازمین ہن، تے او ملازم ہوندے ہوئے بے نظیر انکم سپورٹ پروگرام او پیسے گھندے رہ ڳن، انہیں the list I ودی ضلع راجن پور دی۔ اوں لسٹ کوں میں ݙیہدا پیام، اوندے وچ 205 لوگیں دا ذکر ہا، جیندے وچوں 112 ماشاءاللہ استاد ہن۔ او براہ راست پیسے نہیں گھندے رہ ڳئے، انہیں دیاں ذالاں گھر آلیاں جیڑھیاں ہن، او پیسے گھندیاں رہ ڳئن بے نظیر انکم سپورٹ پروگرام دی مد اچ۔ باقی 112 دے علاوہ جیڑھے بندے ہن، او درجہ چہارم دے ملازم ہن۔ قاصد تھی ڳیا، نائب قاصد، کوئی ڈرائیور تھی ڳیا، چوکیدار تھی ڳیا، سیکیورٹی گارڈ تھی ڳیا، اس قسم دے لوگ۔ ہݨ حکومت اے آہدی ہے، انہیں لوگیں جیڑھے پیسے گھدن ہݨ تک، اے اساں ولا گھنسوں انہاں کنوں۔ ہݨ ولا گھندن یا نہیں ولا گھندے، اے ہوندے چھڑے اعلانات رہندن۔ بہرحال حکومت بکھی تھئی پئی ہے، ہݨ خیال اندا ہے جو اڳڑیسن سہی۔ اللہ خیر کرے، انہیں لوگیں کوں لحاظ آوݨا چاہیدا ہے جیڑھے 50، 60، 70 ہزار تنخواہ ہی گھندن، ولا ایݙو بے نظیر آلی ݙانگ ہی مار گھندن۔ کہیں بندے ایں نہیں آکھیا جو اساں دا حقدار نسے، اے فلانے حقدار کوں ݙیو۔ میں ہک ایسے بندے کوں وی ڄاݨداں جیندیاں ݙو ذالاں ہن، ݙونہائیں ذالیں کوں پیسے ملدن۔ زمین بے بہا ہے، 385 ٹریکٹر ٻدھے کھڑن، سارا کجھ اللہ دا ݙتا ہے پیا، لیکن اوں کݙہیں منہ کماݨا نہیں کیتا، بھلی میں یار حقدار نمی، تساں ایہے پیسے کہیں ٻئے کوں ݙیو، یا اتھوں گھن آیا ہووے تے کہیں غریب آتے کوں چا ݙتے ہوون سی، بھلی یار اے پیسے توں کم لا، میݙے کم دے نہیں ہے۔ آہاں، آوݨ ݙیو۔ ٻی ڳالھ کرݨی ہے، سندھ حکومت نے کل سپیشل نمبر جیڑھے نیلام کیتن، گاݙیاں دے جیڑھے نمبر ہوندن، انہیں کوں نیلام کیتن۔ کل آلی نیلامی دے وچ 40 نمبر وکین۔ او 40 نمبر کتنے دے وکین؟ 67 کروڑ 54 لکھ روپے دے۔ انہیں نمبریں دی جیڑھے ویلے ٻولی لڳی ہے، ہک نمبر او جیڑھا وکے، تساں اندازہ لاؤ کتنے دا وکیا ہوسی؟ 10 کروڑ روپے the number وکے ہک۔ 5 نمبر 5 کروڑ 30 لکھ روپے دا وکے۔ 7 نمبر 4 کروڑ 60 لکھ روپے دا وکے۔ نمبر 8 ہے جیڑھا 4 کروڑ 10 لکھ روپے دے وچ نیلام تھئے۔ ٻیا ہک نمبر ہے سپیشل 786، او 2 کروڑ 86 لکھ روپے دے وچ نیلام تھئے۔ ہݨ اے پتہ کائے نہیں، 10 کروڑ جوان نمبر تے گھدے، او جیڑھی گاݙی کوں لیسی، او کتنی قیمتی ہوسی۔ بہرحال، وزیر اطلاعات سندھ صاحب ݙسیندے پن، شرجیل انعام میمن صاحب، کہ اے پیسے جیڑھے ہن، اساں کٹھے کر کریں سیلاب زدگان دے واسطے گھر بݨیسوں۔ انہیں آکھیے 2251 گھر اساں کوں بݨاوݨن، مزید نمبر we بعد دے وچ نیلام کیتے ویسن۔ انہیں کنے جیڑھے پیسے کٹھے تھیسن، اوہی ہی کم دے واسطے لیسوں۔ میں تہاکوں ݙسیندا ڄلاں کہ دبئی دے وچ نیلامی تھئی ہے۔ اوں نیلامی دے وچ ہک نمبر وکے وے 14 ملین ڈالر دا۔ ہݨ ڈالر جتنے دا ہے، اونکوں ولا ضرب چا ݙیو، آپ حساب چا کرو، تہاکوں سارا پتہ لڳ ویسی۔ ہݨ چھیکڑ دے وچ میں آنداں اوں ایف I R والے پاسے۔ ایف I R ہے تھاݨہ ہڑند دی۔ سارے وسیب دے لوگ ڄاݨدن اکرم حجاݨہ کون ہے، پولیس ملازم ہے۔ اے ایف I R 29/6/2024 کوں 4 وڄ کے 40 منٹ دے اتے درج تھیندی ہے۔ F I are the number ہے 54/24۔ ایندے وچ جیڑھے دفعات لڳن، 353، 186، 382، 427، 148 تے 149۔ ایف I R دے متن دے مطابق 337 ایچ، 285، اے جرم ہن۔ اساں ایں جرم دے مجرمیں کوں پکڑݨ دے واسطے تھانہ ہڑند دی حدود دے وچ کرگنا وزیری ہک علاقہ ہے، جتھاں اکرم خان حجاݨے دا گھر ہے، اتھاں اساں انہیں ملزمان کوں گرفتار کرݨ ڳیوں۔ او ݙسیندن کہ 10 پولیس والے ہاسے، سرکاری گاڑی ہئی، اوندا ڈرائیور وی ہا، نال اساݙے ایلیٹ دے کجھ ملازم وی ہن۔ اساں جیڑھے ویلے اتھاں انہیں کوں پکڑݨ ڳیوں ملزمان کوں، سب کنے پہلا ناں لکھے نے محمد اکرم حجاݨے دا۔ اے مسلح کلاشنکوف ہا۔ اوندے بعد 21 افراد معلوم لکھے نے، کہیں دے ہتھ پستول ݙسے نے، کہیں دے ہتھ سوٹا ݙسے نے، کہیں دے ہتھ چھری ݙسی نے۔ ایویں مطلب مختلف صورتحال دے تحت 20، 25 نامعلوم افراد وی ہن، مرد و زن اوندے وچ اے ایف I R دے وچ درج کیتا ڳئے۔ او آہدے نے آئے جو ہن، اساݙے نال بھڑ ڳئن، گتھم گتھا تھی ڳئن۔ ایں لڑائی بھڑائی دے وچ ساݙے جیڑھے پولیس ملازم ہن، انہیں دے موبائل فون، پرس، اوندے وچ پیسے۔ اے مختلف مطلب سپاہیں دے لکھے نے، کہیں دا موبائل سامسنگ دا ہا، کہیں دا ویوو دا ہا، کہیں دا کجھ دا ہا، تے پیسے سارے دے جیبیں وچ ہن پئے۔ لیکن ہک حیرت ناک ڳالھ لڳدی ہے کہ پیسے جیڑھے لکھے نے نا، سارے دے فگرز اس قسم دے ہن کہ 10,000، 4500، 6500، 3500، 5000، 4000۔ میں حیران ہاں کہ 10، 12 ملازمیں دا نقصان لکھے نے، انہیں دے پیسے ڈٹھن، انہیں دے پرس ڈٹھن، کہیں دی جیب دے وچ 3510 روپے کائنا ہن، کہیں دی جیب دے وچ 10,100 نہ ہا، کہیں دی جیب دے وچ 5430 روپے نہ ہن۔ فیکٹ، پورے فگر جیڑھے ہن، او لکھے ڳئے ہن۔ جیویں ݙسیم تہاکوں 10000، 4500، 5500، ایف I R ہئی، بہرحال کٹیج ڳئی ہے۔ رات اکرم خان حجاݨے دا جیڑھا ہے رد عمل فیس بک دے اتے، سوشل میڈیا دے اتے آیا پیا ہا۔ ݙو چار ݙینہہ توں ہک معاملہ ذاتی طور تے میرے نال مخالف گروپ، مخالفین، جیڑھے کہ پنج ست، صرف اور صرف پنج ست ہن، انہاں دے ہک سربراہ محترم ہن، ٻئے انہاں دے شہزادے بیٹے ہن، جنہیں کوں میرے کوئی سفید کپڑے پاوݨ، میرا رہن سہن پسند کائنی۔ پولیس کوں، افسران کوں تکلیف ݙے کے میرے گھر دا سرچ آپریشن کرائے۔ ول میرے جام پور اتھاں رہائش ہے، اتھاں سرچ آپریشن کرائے۔ تاں ہر سݨدے ہوئے کن کوں اے آکھساں کہ میرا زندگی اللہ دے وس اچ ہے، میری موت دا مالک وی میرا اللہ ہے، لیکن جیڑھے اسباب ہن، او ایہے ہن۔ اگر ودھ ہن، گھٹ ہن، ایں وسیب وچ میرا دشمنیاں چلدیاں پئن، اشتعال پیدا کر کے اے میرے نال کجھ کرݨ چاہندن، لیکن شکر الحمدللہ، بے شک جو اللہ دا حکم ہوسی، او ہی تھیسی۔ میں ٻچہ نہیں، میں ہر شے سمجھداں۔ اگر اس قسم دا ماحول بݨ ویندے، بھاویں اکتا کجھ وی نہ تھیوے، میݙے ملزم، میݙے ذمہ دار ایہے ہی ہن۔ میں ٻول وی سڳداں، میݙا ساہ ویسی ایں ڳالھ وچ، میں جان دے نذرانے ݙیساں، لیکن ہک شے جیڑھی تساں خوشی محسوس کریندو بھئی اکرم حجاݨہ ڈیلیٹ تھیسی۔ اکرم حجاݨہ ہک نہیں، اکرم حجاݨے دے خاندان دا ناں وی اکرم حجاݨہ ہے، اکرم حجاݨے دی قوم دا ناں وی اکرم حجاݨہ ہے۔ ایں سارے وسیب دا نہتا، گونگا، بہرا، بے پھر انسان جیڑھا تہاݙے سامݨے نہیں الا سڳدا، اوندے ناں وی اکرم حجاݨہ ہے۔ کتنی مخلوق کوں مار ݙیسو۔ اور میں اپݨے خاندان کوں آکھیا ہوئے، اگر میکوں موت واقعی آوے تے میری قبر وی اتھائیں رکھݨی ہے گھر دے اڳوں، تاکہ اے قبر میری میسج ݙیوے آوݨ والی سارے نسلیں کوں بھئی اے قبر اتھاں رکھی کیوں ڳئی ہے۔ قبر قبرستان وچ ہوندی، لیکن میری گھر دے اڳوں قبر بݨی ہوئی ہے۔ اے ویڈیو پیغام صرف اور صرف پنج توں ست ہن سربراہان لال گڑھ دے رہائشی، ہک محترم بزرگ ہن، ٻئے انہاں دے شہزادے ہن، جیڑھے ڈے نائٹ ݙو ترے چاپلوس چھوڑ کے میرے متعلق ڳالھیں کریندن۔ اللہ معاف کرے، نہیں، عزت محفوظ کریندے ہوئے میری جان وی چلی ونڄے تے پرواہ کائنی۔ اللہ واسطے میکوں گھر تک نہ چھیڑو، گھر تک جیڑھے چھیڑدن، گھر بر تھی ویندن، گھر بر تھی ویندن۔ اکرم خان حجاݨے نے ناں نہیں گھدا انہیں بندے دا، لیکن انہیں دی گفتگو کنے اندازہ تھئے کہ او کیندا آہدے ٻیٹھے ہن۔ ہݨ مبینہ طور دے اتے سردار اکرم خان حجاݨے دے بقول کہ ایہے آدمی ہن جنہیں پولیس میݙے گھر پلائی ہے۔ اکرم خان حجاݨہ ݙسیندن کہ میں تاں ہر ویلے ہر کہیں کوں دستیاب ہاں، وداں تھیا، جتھاں میکوں ملݨا ہووے، گرفتار کرݨا ہووے یا کجھ کرݨا ہووے، تساں کر سڳدو میکوں۔ گھر دی چار دیواری دے وچ پیہݨ جیڑھا ہے، اے نامناسب ڳالھ ہے۔ اللہ کرے ایں میٹر they وچ سچ جیڑھا ہے اتے نکل آوے۔ اگر کوئی انتقاماً اے کم کریندا پئے تاں نہیں کرݨا چاہیدا۔ وسیب داری ہے، ݙوہیں سردار جیڑھا ہے ہکی جاہ دے ہو، ہک ٻئے دے منہ متھے لڳݨے، ہک ٻئے دے نال اٹھ ٻہہ کرݨی ہے۔ کاوڑیں کڈھݨ دے طریقے ٻئے وی ہوندن پئے۔ کہیں دے اتے کاوڑ آئی وی ودی ہووے تاں انہاں کوں مختلف ٻئے طریقے جیڑھے ہن او کڈھ گھنیندن۔ پولیس کوں کہیں دے گھر بھیج کرائیں نا، تماشا نہیں بݨ ویندا۔ میں صرف ایہو کجھ آکھساں کہ ایں طاقت اور اختیار دی لڑائی دے وچ نا علاقے دا امن خراب تھی سڳدے۔ ترس کرو علاقے دے امن دے اتے۔ لوگ اڳیں کافی سارے پریشان ہن، ٻہوں ساری ڈسٹربنس ہے۔ اللہ سارے وسیب کوں سلامت رکھے، اللہ ساکوں صراط مستقیم تے چلݨ دی توفیق ݙیوے۔ ساکوں اوں راہ تے چلاوے جیڑھے راہ تے چل کرائیں اللہ دے انعامات لوگیں دے اتے نازل تھین۔ اوں راہ کنے بچاوے جیڑھے راہ تے چل کرائیں اللہ دے غضب نازل تھین لوکیں دے اتے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں ولا کل وی ہک وکھری ڳالھ نال ملسوں۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔